بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ کی رحمت، کرم، فضل اور شکر دے نال اڄ دا ولاگ کریندے پئے شروع۔ جیں ساݙے چینل کوں اڄݨ تائیں سبسکرائب کائنی کیتا تے چینل کوں سبسکرائب کر ݙیوے تے ویڈیو کوں لائک کر ݙیوے تے بیل آئیکن کوں آل تے پریس کر گھنو تاکہ ساݙی آوݨ والی ہر نویں ویڈیو تہاݙے تائیں آسانی تائیں پہنچ سکے۔ ایں اچاڑ توں لتھاں، ہݨ ویندا پیاں موٹر سائیکل چھکݨ، مستری دے کولوں کھڑا آیا میں، وت تہاݙے نال ملدے ہیں۔ موٹر سائیکل ہݨ چھکی آنا، تہاکوں ݙسیندے ہیں کیا موٹر سائیکل دا مسئلہ ہے۔ 2 منٹ صبر کرو۔ میں موٹر سائیکل بند کر ݙتا میں۔ اے ݙیہدے پئے تاں اے جیڑھا نٹ ݙسدا کھڑے، ایں نٹ کے بھاویں جیویں آہدن، آکھے نا سیل پواوݨی ہے، سیل ہوئی پوائیں، اڄݨ وی چیندا کھڑے پتے۔ او آہدے مستری آکھے جیڑھا چلیسیں پچھے وت صحیح تھی آسی۔ ہالے کوئی پتہ کائنی۔ اے ساݙی غریباں دی موٹر سائیکل ہے، ݙیکھو۔ اللہ خیر کریسی۔ اچھا۔ ݙیہدے پئے ایں جا تے جیڑھی ٹرالی پئی ہے تھئی، تساں ݙٹھیاں ہوسن پہلے والیاں ویڈیو میݙیاں۔ اگر تساں میݙے ریگولر ویور ہی ہوئے تاں تہاکوں پتہ ہوسی، اتھاں ہے ٹرالی پئی ہے ایں جا تے۔ اے سامݨے اساں ہݨ اتھاں کیتے گارا، اساں اتھاں کیتے گارا تاکہ کوٹھے شوٹھے جنجے کوٹھے لیپݨن۔ دیہاتاں انہاں کچاں چھتوں ہوندیاں، کچاں کندھیں۔ اتنا ہݨ رواج تے کائنی، لیکن ساݙیاں کئی کئی ہن۔ ساݙیاں ٻہوں چھتوں کچاں ہن، کوٹھے کچے ہن۔ تاں واسطے اساں ہر 6 سال یا 6 مہینے دے بعد لپویندے ہیں۔ آپ کائنی سے لپیندے، مزدوری تے لپویندے ہیں۔ او اتوں اڳ ݙکھلیسوں۔ بہرحال، بہرحال، اے پچھوں میݙے ݙیہدے پئے سرکاری سکول ہے۔ میں تہاکوں ݙکھلینا جیڑھی دکان توں میں موٹر سائیکل چھکایا، او تہاکوں زوم کر کے ݙکھلینا۔ گھر دے بالکل نال سارے۔ ݙیہدے پئے ہک دکان کھلی پئی ہوسی، ترے ݙسدیاں کھڑیاں۔ اے اتھاں میں جڑوا آیا موٹر سائیکل۔ اے ساݙی بیٹھک ہے، جاہ، اساں سرائیکی چ آہدے ہیں جاہ۔ اڳوں کوئی ایݙا ایہو سین ہے۔ اے سدھا ساکوں ایہا ڳلی لڳدی ہے اتے بس۔ پاݨی شاݨی جو آندے، ݙیہدے پئے جھک مک لتھے پئے۔ اے ٹینکی ہے، سارے سدھا گھر دے اڳوں روڈ ہے، روڈ دے اتے گھر ہے سارا۔ ݙیہدے پئے اے تغاری بݨی پئے ہے۔ تساں آپ اندازہ لاؤ کتنیاں چھتوں تھیسن۔ کوٹھے سی تے ولا کر گھنسوں۔ اے کوٹھے دی چھت کچی ہے، پرلے دی کچی ہے، ایݙے پار ساریاں کچیاں چھتوں ہن۔ تاں واسطے اساں اتھاں گارا کیتے تاکہ کوٹھے بارش ویلے بارش مارش آندی ہے تاں لیبا نہ ݙیو تے چھتوں خراب تھی آئیاں۔ چھتوں تھی ونڄن کچے خراب، دوبے پٹیج ونڄن۔ ݙیکھ انہیں کہیں آ جان پائن تھیاں۔ ایں کوٹھے اچ اساں بھوں رکھی پئے ہیں۔ اے ہے بھوں دا کوٹھا۔ ایندی وی چھت کچی ہے، اتے لیپا ݙیوݨے۔ اے جیڑھے سامݨے کوٹھے ݙسدے پئن، انہیں دے پروں وی ترے چار کوٹھے کچے ہن، چھتوں کچیاں۔ تاں واسطے لیپا ضروری ہے۔ ایندے اچ اساں بونج لکھوا گھندے، مال ٻدھدے سے۔ ایندے اچ مال، ٻلی آ ڳئی، میں ݙر ڳیا۔ اے ٻیٹھی ہے ٻلی۔ اور اس دی بھیݨ ہے۔ میں آکھیا چاہ آپ ہی ہے۔ میں امید کراں تہاکوں ساݙی ویڈیو، اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، اچھی لڳی ہے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے۔ ول ملسوں نویں ویڈیو تے، تاں تائیں ݙیو ساکوں اجازت، اللہ حافظ۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔